اے بلوچستان ءِ یا بلوچانی یک بلاہیں، یعنی کہ مردم چی بگوشی، یک بدنصیبی تو بسمجھ کہ حالات روچ پہ روچانی سرا بدا چی بدتر بوگا انت۔ سمجھتے ہیں نا؟ انو اگر اے مردم کہ چدن چی قافلہ کشتا روان دوانا دیم پہ اسلام آباد، آنی حق انت۔ پریس کانفرنس کنگ آنی حق انت، ہمیں ملک ءِ توکے مردم انت۔ صاف ظاہر ہے کہ ہمیں پاکستان ءِ شناسی کارڈ و پاسپورٹانی مالک انت۔ اور پدا جنین آدمانی گروپے، جنین آدم مطلب اشی کہ آنی توکا اکثریت ہے۔ کماشیں پیریں زال یا کہ مئے گوہار و چکوکاں، ظاہر ہے کہ مئے بلوچاں، مئے وتی مطلب اشیں کہ مات و گوہار۔ تو آنی جائزیں حق کہ آ لوٹاں کہ ما رواں اسلام آباد ءَ وتی گپا ہائی لائٹ کناں یا وتی گپا دنیا ءِ دیما ایر کناں، آنا بالکل اجازت بہ بی۔ یعنی حق انت بنیادی۔ اے مطلب اشیں کہ قانونی طور پر بھی قانون آنا اے چیزا چی داشت کت نہ کن۔ نو اے زمستان و اے سردی اور اے مطلب اشیں کہ موسم ءَ یکیا مسافراں، تئی مہماناں، ہرچ لحاظ اگر تو بچارے، مطلب اشیں کہ تو آنی عزت بکن، احترام بکن، نہ کہ اے بلائیں آپ، اے زمستان و سردی ءَ تو آنی سرا چالو کنے۔ نہ کہ آنی سرا تو اے وڑ یعنی کہ آنا گرفتار کنے، یا آنی آستونکاں انچی چکا تک درتا، یا کہ آنا ٹپی کتا، زخمی کتا، گونڈو بیچارہ چہ ترسا چہ پریشان انت۔ زاناں چی مطلب اشیں کہ ڈنی ملک ءِ مردم آتکگاں ادا؟ اے زاناں چی افریقہ ءِ مردم آتکگاں؟ یا دگہ دیار و دگہ ملک و دگہ علاقہ ءِ غیر مردم آتکگاں؟ اے تئی علاقہ ءِ مردم انت، تئی ملک ءِ مردم انت۔ اے ہما بلوچستان ءِ مردم انت کہ آئی ساحل و وسائلانی سرا تئی مکمل طور پر دسترس انت۔ تو اے بہرحال کہ ہمینچو مذمت کنگ بہ بی، گپ کم انت۔ ہر مردم یار کہ سینہ ءِ توکا دل ایمان، سل ایمان نے، آئی چیزا افسوس وارت، آئی چیزے سرا لازم بش بش وارت، آ لازم اے چیزا را پسند نہ کنت۔ ظاہر ہے کہ سجا وتی گاریں بیگواہیں مردمانی جست و پرسا روگا انت کہ مئے مردم پرچا بیگواہ انت، پرچا مسنگ بوگا انت، پرچا آ ماورائے عدالت آ مطلب اشیں کہ آنی گوما کاروائی بوگا انت۔ کجا انت، آخر چی حالت ءِ توکا انت، چون انت، اے درست سوالیہ نشان انت۔ پوری دنیا ءِ توکا، جنگل ءِ توکا بھی اے وڑیں قانون بوت نہ کن کہ اودا وسر وت، یعنی کہ اے پیمیں کردار بہ بی یا اے وڑیں کار بہ بیت۔ تو بہرحال کہ اے بالکل غلط انت، غلط ءَ را کے غلط نہ گوشیت، ظلم ءَ را کے ظلم نہ گوشیت۔ نو صاف ظاہر ہے، نو پوری دنیا ءِ توکا جو اے میسج زین روگا ایں، شریں چیزے۔ اودا گوشی ما رہا کتا، حقیقت ءَ رہا نہ کتگاں، حقیقت ءَ گرفتار انت۔ یعنی اگر اے وڑ کنگ بہ بیت تو اے وڑ صاف ظاہر ہے کہ تئی وتی واسطہ اے نہ وشیں چیزے۔ سمجھتے نا؟ نادانیں حکمران یقین بکن وتی ملک ءِ واسطہ مشکلات پیدا کننت۔ اے جو پاکستان دو حصہ بو، بنگلہ دیش الگ بو، ساریا مشرقی پاکستان، مطلب اشیں کہ مغربی پاکستان یک بوتگ انت۔ پرچہ جدا بوتا؟ ہمیشانی نااہلیانی وجہ چی، ہمیشانی کرد و کارانی وجہ چی۔ تو یعنی کہ ہما درسا چی عبرت نہ گت، ہما معاملہ جو آ روچی پیش اتک، ہما وڑ دوبارہ شروع کنے، جبکہ انو موجودہ وزیر اعظم بھی چہ بلوچستان ءَ تعلق داری۔ بایدیں شمئے مہمان اتاں، شما اشانا پہ عزت و اکرام، بلے وتی گپ جتگ ات، ہرچی گوشتگ ات، ایش وتی ظاہر ہے ہما جائزیں حقاں گوشنت۔ تو یقین بکن انسان ءِ واسطہ یک بلائیں المیہ ای وقتی کہ آئی مردمی گار انت و بیگواہ انت۔ اگر یک مردمی خدا نخواستہ اللہ مکن وفات کن تو آئی را قبر کنے، لہتے روچا چی بعد تو سکون حاصل کنے، لہتے روچا چی بعد تو راحت حاصل کنے، ہما زخم مرہم بی، ہما زخم علاج بیت۔ لیکن اگر تی مردمی گار انت تو بزاں ٹپی ہے، یا انچیں ٹپی کہ وش نہ بی۔ اگر یکے شپ وقتا کہ شمے دروازگا جن تو شے بلکہ ہمیشی آورتش، ہمیشی اتک۔ ہر وقتا گیٹ توار کن تو شے ہمیشی اتک۔ تو ہر وقت ہمیں سمجھے کہ بس ہمیں مردم اتک۔ تو یک انچیں خطرناکیں، یک ٹینشنی، نفسیاتی مشکلئی، یک دماغی پریشانی کہ ایشی ہچ حد نیست۔ واللہ اے سخت خطرناکیں گپے۔ ڈاکٹر دین محمد 2009 یک اسپتالے ڈاکٹریں، اگر تئی کرا گناہگاریں، عدالت توکا آرا پیش بکن۔ یا اے دگہ ہر کس چاہے بہ بیت۔ تنگا تک یعنی 14 سال یک بلائیں قاتلے سزا بی، یعنی عمر سزا انت۔ 14 سالا چہ برز انگت تک آئی ہچ مسئلہ حل نہ بوگا، ایشی وجہ چی انت؟ ظاہر ہے کول بلوچانی یا بجک یا بچر یا سیدھا ایشانا بگو ما مردمانا شمئے جتا، کشتا، کنڈ کتا، بلے آ مطمئن بو۔ آنا ثبوت بدے تئی مردم ما جتگا۔ اگر نہ تو آنا مطلب اشیں کہ بیار مردمانی گوں ملارین، یا کہ آنا مطلب اشیں کہ آنی نشانہ پیش بدار، عدالت توکا آنی بارہ کاروائی بکن تاکہ آ بلی مطمئن بباں کہ مئے مردم واقعی زندگی۔ اے جو درمیان اے باز خطرناک انت۔ اے بزاں ہما جوان ڈنی گوکیں چکری، جوان سرا چکری، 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 پدا بچار اے کپاں یا کپاں۔ ہمے دا مطلب اشیں کہ ہمے یک پوائنٹے سرا یک جاگہے بی، ہچ جاگہ دیما نہ شتہ۔ تو ای پیما ای مسئلہ جند حل نیمگا نہ رو۔ مسئلہ را حل کن تاکہ مردم بلی مطمئن بو۔ حکومت ذمہ داری انت کہ آ وتی عوام را ای وڑیں مشکلان چی در بکنت۔ اگر تو زانے یک مردمیا غلط کتا، تئی خلاف آوازی بلند کتا یا بغاوتی کتا یا کجام جرمی کتا، آرا عدالتانی ذریعہ چی سزا بدے، قانون مطابق آئی فیصلہ بکن، تاکہ آئی مردم مطمئن بباں، بزاناں کہ مئے مردم آئی جرم کو اور ای جرم سزا اشت، آئی را سزا وتی ملت۔ نہ کہ نوں تو آئی ءَ را مطلب اشی شپ وقتا بیا لوگانی توکا دور بکاں یا مردمانا چست بکاں یا کہ مردمانا اغوا بکاں یا کہ مردمانا کجام وڑیا چی مطلب گار و بیگواہ بکاں۔ نوں آ مردم سجیں زندگی ہرچی عید کہ آ بتڑپاں، خوشیانی روچ آ بتڑپاں، غمانی روچ آ بتڑپاں، سمجھتے نا؟ ہر وقت آ ذلیل بباں، پریشان بباں، بالکل ای چیزا را شریعت اجازت نہ دنت۔ شریعت ای چیزا را ظلم قرار دنت۔ الظلم ظلمات یوم القیامہ، ظلم قیامت یک بلائیں تہاری شکلا کیت انت۔ اور یاد بدار کہ ظلم تباہی بنیاد انت۔ ظلم آ وقتی کہ در کایاں ای نقصان دینت ملکا را۔ ہر وقت ظلما چی ملک تباہ بنت۔ یاد بدار کہ ظلم انچیں ظالمی چیزے کہ آ تباہی بنیاد انت، بربادی بنیاد انت۔ تو ظلم کنگ شریں کاری نہیں۔ اگر یک مردمیار یک گونڈائی چست کن، اغوا برائے تاوان زر خاطرہ، حکومت ذمہ داری انت کہ وتی پورے مشینری استعمال بکن، ہما مردمارا بازیاب بکن۔ ہما مردمارا چما اغواکاراں چی، تاوانکاراں چی، ہما چست کنوکاں چی، زر لوٹوکاں چی، ہما گروہ کہ ہما پارٹی کہ ای وڑیں مطلب اشیں گنڈا گردی کن، ڈاکہ زنی کن، ہما چی آرا بازیاب بکن اور ہما گروہ کہ اغوا برائے تاوان کن آرا تہس نہس بکن، حکومت ذمہ داری انت۔ وقتی کہ تئی جند وت کہ گوں فورس اگر ای وڑیں کار بکنے تو صاف ظاہر ہے کہ ای بالکل غلطیں چیزی۔ ہر وقت طاقت تئی کرا ہیں، قوت تئی کرا ہیں، تو مردم ہر سامانی راہ دے آ کہ نے چون کنت۔ بالکل کہتے ہیں۔ آتی ملک یک مطلب اشی عوامی، آ یک مطلب اشی کہ یک فردی آ چون نے کجا رو۔ تو یہ حق ہیں کہ ای وڑیں جو مشکلاں واللہ باز خطرناک۔ یک کماشیں پیریں جنین یک روچی وتی ہمیں چوکے گار بوگا زندگی بھر پریشان پریشان۔ رندا ایشی ءَ را خیال داں، بی بی پلانی مرچی ایکسیڈنٹ بوتا، وفات بوتا۔ تو انگا وتی چک ءِ گماں گیش نہ، آئی ءِ چک جوانی، گاڑی ءَ ایکسیڈنٹ کتا اور وفات بوتا اور ای حالت ءِ توکا آئی ءِ لاش ملتا۔ گوشی چونیں خوش قسمتی، چونیں خوش قسمتی، ہمیں ایشی مات و ایشی بلک و مردم چونیں خوش نصیباں، خوش قسمتاں کہ آہاں وتی میت ءَ را دیستگ و لاش ءَ را دست وت کنڈ کتگ و نوں مطمئن۔ منی حالا پرس کہ ما نزانی ما جہلا اوں یا بالا اوں، ما انچیں یک اذیت ءِ توکا اوں، من نزانی کہ ادا آئی گوما چی بوگا ایں۔ چی تشدد بوگا ایں، چون آرا جنگا آیاں، چون آرا اذیت کنگا آیاں، باریں درتکگیش، باریں آئی ءَ ٹنگتگیش، باریں چون حالت ایں، باریں واب ءِ کلا نیلاں، باریں سردیں آپ ءَ پر ریچاں، باریں گرمیں آپ ءَ پر ریچاں، باریں داگی دیگا آیاں، باریں چون کنگا آیاں، نزانی آئی بلک ءِ حال گوشی چی انت۔ تو ای حالات انت۔ کوئی بھی انسانی یعنی چون ای وڑیں چیزاں برداشت کت کنت۔ چون آئی وڑیں چیزاں مطلب اشی کہ سگت کت کن؟ ناممکنیں گپ۔ انسان ہے، انو یک روچے منی چکے پیشی گار بوتا، یقین کہ چون پریشان بوتا پیشی۔ ادا پٹی، اودا پٹی، آخری بچاری دروازے کے پشتا پٹی، دروازے پشتا پیشی بی، دروازے لازم کہ پچو بی۔ بندیں دروازہ کہ ڈکتا گوں دیوار ہمائی پشتا بی چارگے پیشی ہمیں دائے۔ رندا پدا پیشی ملتا، انچو گل بوتا۔ تو یک پیشی ہے انسان، مطلب اشی کہ تکلیف ہے۔ یک حیوانے واسطہ تی پسی گار بی بی تو چچو لوگ گولے، چچو تو مخلوق لوگاں پترے۔ کہ ہر کسی واڑن تک تو پٹے منی پس نیتکا، اشی نیتکا، اشی بلے من چارین نی۔ باز جاگہ ہمیشانی گوں مڑنگ گوں بزن ما دز نہ تو دز نہ بلے ما وتی مطمئنی لوٹیں۔ ولکن لیطمئن قلبی، ما وتی مطمئنی لوٹیں۔ چیا یک پسی، پس دوست انت۔ نو تو اندازہ بجن پس دوستریں یا چک؟ پس دوستریں یا مات، پس دوستریں یا پت، پس دوستریں یا کہ برات؟ وقتی کہ تو انسان آنا گار و گور کنے و پدا حال و احوال نبی، خدائے قسم اے گپ ہمینچو مذمت بی کم انت۔ حکومت نباید چوشیں کار بکنت، نباید کہ آئی وڑ بکنت۔ تو حکومت دلیر ببو، طاقتانی مالک دلیر ببو۔ سر عام وتی مطلب شی کاروائیاں کنے یا کہ کسر سزا دیے معاف کنے تو حکومت ہے، لیکن ای وڑ کنگ کہ مردماں را بچا ٹنگگ ای غلط ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم مردمان سزا داتا، دست بھی گڈتگ انت۔ حتیٰ کہ حدیثیں تو موجود ہیں، ماعز اسلمی رضی اللہ تعالی عنہ انسان یا وقتی کہ آئی چی غلطی بوت، آئی گما زنا صادر بو، وت پدا ات، یا رسول اللہ، من زنا کتا، من سزا بدے۔ وت اتک۔ واجہ فرمائے، سر جست کنے بریں وتی برابر ہوش و حواس، گوشی واجہ بالکل ہوش انت۔ بار بار یہ سوال، بار بار گوشتی واجہ، من یہ کار کتا، حتیٰ کہ واجہ جست کو کہ تو ہمیں وڑ کتا، انچو یہ شیپگ و سرمدان، گوشی بالکل واجہ مکمل زنا کتا۔ اور من سور کتگین و من سزا بدے۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا آئی سزا حکم جاری کو، پوری دنیا دیم آئی سنگریچ کنگ۔ تو سزا حکومت دیاں، محمد عربی داتا۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم ہم مردمانا کوڑا جنائینتا۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم دورا ہم سزا بوتا۔ حضرت ابوبکر دورا بوتا، حضرت عمر و عثمان و علی دورا بوتا۔ حکومت سزا دینت، بالکل دینت۔ بلے دنیا بزان کہ ای قانون اور ای جرم، ای قانون تحت سزا دیگ بو، مردم مطمئن بی۔ انسان اطمینان بیت کہ واقعی منارا جو سزا ملت، سزا ملگ وجہ ایشت۔ سبحان اللہ، انس بن نضر، آئی گوارا یا جنین آدمی آرا وتی مولدارا وقتی کہ جت و آئی دنتانانا پروشت، کیس اتک، اللہ رسول صلی اللہ علیہ وسلم دربارا پیش بوت۔ واجہ یعنی کہ ایشانی درمیان فیصلہ کنانے کوشش کو کہ معاف بکاں، گڑا آنگو ما معاف نہ کناں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم جاری کت کہ تئی بھی ہمیں پیما دنتان پروشگ باں، آ بی بی اور آ مولدیا، لیکن اللہ رسول حکمہ بچار۔ چون واجہ حکمہ بچار، واجہ حکم چون، یعنی کہ دین گپ، اسلام گپ، قرآن گپ بالا انت۔ یہ جو مارا شگان جنت و ذگریانی جنازہ فتویٰ داتا، اڑے اللہ گوشگا انت۔ اول اسلام رندا بلوچیت، اول دین مذہب رندا تئی مطلب اشیں کہ اے دگہ چیز کایاں تو گوشے نا، اول منی بلوچیت تو منی قومیت رندا اسلام چو نبی۔ اول اسلام، اسلام چہ ہر چیز چہ بالا انت۔ حتیٰ کہ یہ مردم حضرت اسامہ بن زید آرا واجہ واسطہ نفر کو کہ سخت ترا دوست داری واجہ۔ اور حقیقت ہمشیں کہ اللہ رسول آرا سخت دوست اسامہ بن زید۔ چہ کہ زید بن محمد مشہور ات کہ زید محمد چک انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا وقتی کہ اسامہ ای گپار جت، ای سفارش رکھو واجہ معافی کاں، واجہ آنی مطلب اشیں زر معاملہ سرا حل کاں، آنا دگہ زر بدے چون بکاں، مطلب ای گپار کہ جا حدیث توکائیں، اللہ رسول چہرہ مبارک سہر تر رہت۔ سہر تر رہت۔ واجہ غصہ حالت فرمائیں، اگر منی جنک کا بھی دزی بکتیں، ما آئی بھی دست گڈتگت، ما آئی بھی دستارا مطلب اشیں گڈینتگت، اگر فاطمہ بنت محمد چشیں کاری بکتیں۔ آ دگہ یک فاطمہ یہ کیست، اسامہ اتکا ای سفارش۔ تو اللہ رسول فرمائے، حد من حدود اللہ توکا کوئی سفارش نہ چلی۔ اللہ حدانی توکا وقت و زمانے مردمان سفارش کتا، آنی حال خراب بوتا، آ تباہ بوتا، من چون کئی؟ تو حکومت وتی قانونانی مطابقا، حدانی مطابقا سزا دینت۔ سمجھتے نا؟ آنا بالکل سزائے حق است انت۔ چہ حکومت بغیر سزا چون چلنت؟ صاف ظاہری ناممکن گپی۔ ہر کا دزی کا، ہر کا مردم کشی، ہر کا دومی ہر تکلیف بداں، ہر کا دومی سر ظلم بکا، حکومت سزا مدن، چو بوتگیں گپی نہیں۔ لیکن سزا بھی ہم قانون مطابق بھی بیت، ہم جرم مطابق بھی بیت۔ سزا بھی عوام بزانت، مخلوقانی دیما بھی بیت۔ مخلوق بزانت کہ واقعی منی مردما جرم کو تو آرا سزا ملت۔ اے چیز حکومتانا نقصان نہ دنت، نہ کدی داتا، نہ کدی دنت۔ لیکن نقص کجام ٹیم بی؟ وقتی کہ تو وتی کنے، ماورائے عدالت مشکلات کنے، مردمانی مردم گارا کسنا کجا، اے چیز مردمانا نقصان دنت۔ تو اے وتی ہمیں مردمانی بازیابی، لاپتہ مردمانی بازیابی واسطہ ہر یکے، یکے پت گارے، یکے برات گارے، یک جنکے را سے پوٹو، اللہ دو دست داتا، سے پوٹو، پوٹو گوں۔ سے پوٹو دو دستے گوں من داشتے، یہ سیم منی یکے پتیں، دو برات برتگنتی۔ من نگوشیں کہ تو مطلب اشیں کہ وتی، مطلب اشیں کہ قانونانی سرا عمل مکن۔ ضرور ترا قانونی بھی یکی تی خلاف ہے، ہر قانونی ترا بھی۔ ترا عدالت است، ترا تھانہ است، ترا سپریم کورٹ است، ترا ہائی کورٹ است، بارے چیچو کورٹ ترا است۔ تو یہ چیئے واسطہ گڑا یہ سجیں کورٹ، ادارہ، یہ سجیں چیز چیئے واسطہ؟ کموکی وت سوچم بکن، ادرو ہمیں واسطہ کہ تو قانون مطابق آنی سر کاروائی بکن۔ اگر عوام ناجائزی کنتے تو قانون مطابق آرا بگر، قانون مطابق آئی سرا مسئلہ بکن، پیشی بکن، چی کنے، کجام تی طریقہ کار ہے۔ لیکن ناجائزی کنا غلط ہے، ناجائزی ظلم کنے گڑا غلط ہے۔ نو ظاہر ہے کہ مخلوق وتی مردمانی جستا کاں تو نو آرے زمستان آپ پر ریچے۔ اے زمستان ءَ تو آنا زخمی کنے، اے زمستان ءَ تو آنی گما بد اخلاقی پیش کائے، آنی گما ترندی پیش کائے۔ چدو ساری دگہ پارٹیزاں نیتکگاں اسلام آباد ءَ، چدو ساری دگہ پارٹیاں پریس کانفرنس نہ کتا، چدو ساری دگراں زانا نیتکا اسلام آباد لگت نہ داتا، زانا اے تفریح واسطہ اتکگاں اے زمستان ءَ، اے چکرگ واسطہ اتکگاں کہ شاں اسلام آباد نہ دیستا، اے وتی مسئلہ حل ءَ پیدا کن کہ بھئی پرچا مئے واسطہ مئے گما اے وڑ بوگا ایں۔ پرچا مئے نسل کشی بوگا ایں؟ پرچا ما گار بوگا ایں؟ پرچا ما لاپتہ ایں؟ پرچا آخر مئے گما اے بوگا ایں؟ تو من بار بار یکیں گپا پمیشہ جنگا ہوں کہ من زانی فتنہ پروریں مردم گپ کٹینگ کننت۔ فتنہ پرورا چی اللہ پناہ، بگوشت اللہ پناہ۔ منی سرا جو انو کیس ایں مارو عدالت پیش کنگا، حالانکہ گپ ما شریں جتگا، بلے فتنہ پرورا وتی کار کت۔ فتنہ پروراں چی اللہ پناہ۔ تو من گوں حکومت ءَ دست بندی کہ مئے گپ چلی یا نہ چلی، بلے انشاءاللہ عند اللہ مارا اجر ملی۔ حکومت ءَ چہ مئے دست بندی، خدا را نو ای پالیسی ءَ ختم کن۔ یہ ہما مشرف تحت سرا نشت پالیسی شروع بوت۔ مشرف یہ آہگا چی پالیسی شروع بوت۔ مشرف گوں امریکہ تعلقات داشت، افغانستان سر حملہ واسطہ تیار بوت، وتی ملک ایئر بیس درا داتا، وتی ملکا چہ حملہ اجازت دا، ہما کہ ای مصیبت شروع بوت۔ وت بیمار بوت، گوشی لکھاں مردماں یک مردم یاری بیماری گیت، وت مرت و انچو بیگواہیں شی جنازہ ای و شی بیگواہیں قبری بو، بلے دنیا آج تک ہمشی سوتکگیں آسے توکا سوچگا انت۔ ہمشی روک کتگیں آسے توکا سوچگا انت۔ نو مشرف مرتا شتا، نو آئی پالیسی ختم کنت۔ آئی مرگ گوما، کنڈ بوگ گوما، قبر بوگ گوما، آئی پالیسیاں بھی قبر کنت، کنڈش کنت۔ آئی پالیسیاں بھی پاتیا بوانت۔ خدا را وتی قوم گوما محبت بکنت، وتی عوام گوما محبت بکنت، وتی پبلک گوما محبت بکنت کہ حکومت پبلک طاقت چی حکومت بیت۔ وقتی کہ پبلک ترا چی راضی نہیں، چون تئی حکومتی را لذت بی یا مزہ بی؟ تئی حکومتی کجام برابر بیت؟ تئی حکومتی کجام وشی و تماشا بی؟ وقتی کہ عوام ترا چی ناراض انت، ہر رو بچار ہڑتال، ہر رو بچار دھرنا، بازار بنداں۔ یک روچے فروٹ والے گوشگا کہ واجہ منا 4 لکھ کے نقصان بوتا، ماہی والے گوشگا منی سجیں چیز برباد بوتا۔ یہ درا عوام بزگ انت۔ اے درا پریشان انت کہ اے وڑا رو ہڑتال و بازار بند و دکان بند انت۔ پرچہ تو عوام را کب تک اے وڑ بزگ کنت؟ کب تک عوام ءِ گوما اے حالت بنت؟ کب تک کہ مخلوق مصلانی سرا نندنت و فریاد کنگا، اللہ مئے گاریناں بیار، یا اللہ اے لاپتاں بیار، یا اللہ اشانی حال مارا معلوم بکن، یا اللہ اشانی بارا مارا کوئی معلوماتی ببیت۔ سمجھتے نا؟ تو زانا چی امریکہ ءِ فوج ہے کہ تو انچو مجاہدان برت برے کجام کجام جیلاں تو کس حالا صحیح نہیں، تو ہمیں ملک ءِ فوج ہے۔ اسلامی جمہوریہ پاکستان ءِ ملک ءِ نام، اسلام ءِ نام ایمان ہے۔ اسلام ءِ نام ءِ عزت ءَ بکنت، اسلام ءِ نام ءِ قدر ءَ بزانت کہ اسلام اے چیز ءِ اجازت نہ دنت۔ انو یقین بکن، اسرائیل ءَ وقتی کہ حماس ءِ مجاہدانی ایشانا جو جتا، ٹارچر کتا، ایشانی جو فوٹو شنگ بوتگ اتاں، مردم چارت نہ کن۔ یقین بکن، کجام حالت ایشانی مردگیں جسماں تو عبرت گرے۔ ہمے حماس ءَ وقتی کہ شمئے گانا وقتی کہ آزاد کو، اے انچو غلط ہے، ایشانی پاد نہ برگا اتاں کہ ما چون ایشانا نو یلہ بدیاں۔ ہما مہر و ہما محبت۔ حالانکہ بچارے دوئیں یکی دومی دشمن۔ اسرائیل حماس ءِ دشمن ہے، حماس اسرائیل ءِ دشمن ہے، لیکن قیدی وقتی کہ حماس ءِ کرا اتکا روگ ءَ تیار نہیں، انچیں مہر و محبت داتا۔ انچو ایشانی گوما عزت، ایشانی ہما احترام۔ وقتی کہ اللہ ءِ رسول مکہ ءِ فتح کنگا شو، سجئی مکہ ءِ مردماں زان کہ مرچی مئے گردن جنگ با، مرچی مارا ٹنگگ بی، مرچی مارا پاہو دیگ بی، مرچی مارا کشگ بیت۔ لیکن اللہ ءِ رسول اعلان کو، لا تثریب علیکم الیوم، مرچی شمئے سرا ہچ مشکل نہ بیت۔ مروچی رحم ءِ روچیں، رحمت للعالمین اتکا شمئے سرا۔ مرچی ما ہما محمد اوں کہ من دوئیں جہانانی واسطہ اللہ منا رحمت بنائینتا۔ ہر کا ابو سفیانی لوگا پتری آرا امنے، ہر کا وتی دروازگا بند کارا امنے، ہر کا بیت اللہ ءِ توکا پتری آرا بھی امنے۔ درو حیران بوتاں، ما ترا چی اذیت نہ داتا، تئی صحابان ما کجام اذیت نہ داتا، برے شمارا ملک حبشہ شما شتگے، برے شما وتی لوگ جاگہ یلہ داتگن اور شما شتگے مدینہ، مارا چین نیتکا، ما اتکگاں بدر ءِ جنگ کتا، احد ءِ جنگ کتا، خندق ءِ جنگ کتا، ما چی چی نہ کتا شمئے گوما۔ حتیٰ کہ شما صلح حدیبیہ ٹیما وقتی عمرہ پیدا کتے، دا نزدیک سرتے ما شما عمرہ نیشت۔ کجام تکلیف شمارا ما نہ داتا، کجام اذیت ما گوں شما نہ کتا، ایشی ءَ چی باوجود اے وڑیں رحم، ایشی ءَ گوشاں محمد عربی تعلیمات۔ محمد عربی گوں قیدیاں کجام کار کتا، ہما تعلیمات، ہما تعلیمات مرچی حماس کنگا انت۔ اور ما شما اگر وتارا بچاراں، مئے کرا اگر یکے تانہ برو، آئی ءَ را ہما چتراں جناں، آرا ہما پیم سزا دیاں، کیس گونڈکین چاہے بہ بی، بلے آئی ءَ را یعنی ہما پیم جننت کہ آئی ءَ وتی مطلب اشیں کہ چی مردم بگوشی الفاظ نیست۔ یعنی ای پیم، ہمے پیم، یعنی کہ ملک چلانت یا ہمے پیما مردم حکمرانی کنت، وتی عوام آرا دشمن سمجھ کر، وتی عوام آرا وتی مطلب اشی کہ مزید نفرت دیگا چی، ای وڑیں کاراں چی مزید نفرت پیلیت، مزید عداوت پیلیت، مزید جنگ چڑیت، مزید اشی توکا مطلب اشی کہ نقصانات بیت۔ تو حکومت مطلب پت و مات، ریاست ہمیشہ مات انت۔ ریاست بایدیں ماتی کنڈ ادا بکنت۔ ریاست ہما کرد بکنت کہ جو ماتی کنت۔ ماتو بایدیں مہ بیت۔ سمجھتے نا؟ یکے مات وفات بو، گونڈوئی ات۔ گڑا ایشی پتا دگہ جنینی گت۔ گڑا ایشرا سمجھائینتی، منی چکے باز عزت بکن کہ ما ہمیں چکے رودینگے واسطہ ترا گتا۔ گڑا یک روچ چکارا جست کو، بارے ای مات و آ ماتا چی پرک انت؟ چکا جواب دا کہ آ مات سکیں دروگ بندی بوتا، منی مات اے راست گوئی، اے سکیں حق گوئی، راست گوئی، ایشی گپ حق و راست انت، آ نا ای دروگ سک بستا۔ پت حیران بوت، آ تئی جندے مات بوتا، آ دروگ بندی راستے؟ اے چون؟ گوشی منی آ ماتا گوشتا، بچا تو اگاں نود من ترا نان نہ دئی۔ تو اگر پلان چیز نہ کو، ترا من نان نہ دیں، ترا زر نہ دیں۔ من نونتا و شیطانی کتا، انگا منا ششتا، صفائی کتا، نانی دپا داتا۔ ای گوشی چون نہ کنے، من ترا نان نہ دیں، حقیقت منا نہ دنت۔ ای و حقیقت منا نان جندو نہ دنت۔ ای راست گو یا دروگ بندی ات۔ تو ماتو بنگ فائدہ نیست۔ یک ماتوے ہر رو وتی جندے چکارا پیدل کو، وتی چکارا، وتی چکوارا گت بڈا کو، اشی بھی انچو مات مرتگ ات۔ یکیا ہر کسا گو کہ چونیں شریں ماتو، ای وڑیں ماتو جانا نہیں۔ گڑا اشی جندے دزگواری جست کو، پلانی من ترا وا شر زانی۔ تو چوشی نیکینی نہ بوتگے، تو چونی وتی چکارا مطلب پند کنے و آئی چکارا بڈا کنے، آئی چک مستری بھی چرتی چکا چی۔ گوشی اصل گپ ایش انت کہ من اشرا بے حیا بنائینگا ہوں۔ ای بیلی بے حیائی بھی کار و کار مکن، منی چک بلی پیدل تکلیف بیت کہ باندروچ سکیں محنتی بھی بی۔ ہاں، بزاں تئی دور سوچی۔ تو سک دور سوچگا ئے۔ تو ماتوئی کردار کنگ شریں کاری نہیں۔ مرچی دنیا توکا کس کور نہیں، ہر کسارا چم پر، ہر کسارا گوش پر۔ یہ سوشل میڈیا چی بلائے ہمیشی دور انت۔ مروچی ہر کا انچکیں گپے بہ بی، فوراً معلوم بی۔ اودا چی شما گپائے، پولیس والا چی گپائے انت، آ درستیں گپ مخلوقانی کرا ما ٹیمبا سر انت۔ مروچی تو ہچی چیر دات نہ کنے، مرچی دروگے زمانہ نہ انت۔ ای دورا اگر کسی دروگ بندی بزاں آرا خدائی نیمگا چی چی گشنتی ہما بزاں کہ اللہ نیمگا چی آئی سرا سختی لفظ استعمال بگی پدا ناراض باں۔ سمجھتے نا؟ تو پمیشا من دگہ سختی لفظ استعمال نہ کئی، بلوچی لفظ استعمال کی۔ اللہ نیمگا بزاں آئی سرا ناو لگتے۔ تو ای وڑ کنم مخلوق۔ تو منی عزیزاں، دروگے دور نہ، انصاف اور عدلے سرا وتی زندگی بگوازین۔ اور خاص کر من دزبندی کئی خدا را، ای مردم اگر شما جتگ و کشتگاں، تشان حال دیشانی مردمان بلی ید دل با۔ اگر شمئے سیلانی توکا بند ایں، اشانا حال دیت۔ اگر شمئے کرا کوٹریانی توکا بند ایں، اشانا بگوشت۔ اگر شما جتگاں، بیگواہ کتگاں، کشتگاں، کنڈ کتگاں، قبر کتگاں، اشانا حال دیت۔ ہر روچی مرگا یک بری مرگ بہتریں۔ ہر روچی پریشانی ء یک روچی پریشانی بہتر انت۔ روزانہ گروگ و تلوسگا چی یک بری گروگ و تلوسگ بہتر انت۔ چیا اشانا شما انچو کنا؟ اور آئندہ بھی وڑی چیزاں چی خدا را پرہیز کنت۔ من نوشی کہ تئی قانون ء ظاہر ہے کہ غلطی کن تو آرا گرے، غلطی کن تو آئی سزا دی، جیسے کہ من وازی کو شریں گپ جا، بلے منی فتنہ پرورا ویڈیو بنائے تو شینگ کت۔ ایس ایچ او مم جان صاحب منی مدعی بنے آئیں، کیس کو وت بھی چے ایس ایچ او یہ چی بھی درت کو، بلے کیس کت۔ انو یک روچے من پیشی ء رہی، من گندگاں چونی شریں مردم، یقین کا من دی مگو چونی بہترین انسانی۔ یہ مور بی آزار گندگا۔ لازم زنا پشتا چی پریشر بوتا۔ تو من دیست کہ ہمیں روچا کہ منی مطلب گوشی مرچی گرفتاری ہیں، چون غلط مخلوق۔ انور غلام داتگا شرا کڑی سے کڑی سزا برسیت۔ اور انور غلام ترا منی۔ سمجھتے نا؟ اور یہ دگہ لہتی نام بھی انچو، آنی نام نہ گری ضرورت نہیں۔ بلے انور غلام ترا بزاں من منی۔ تو واقعی حق گوئی ہے بچا، سرکیں زبردست حق گوئی ہے تو۔ کڑی سے کڑی اسی سزا بھی دیت۔ اور چون غلط ہے مخلوق، مرچی اسی گرفتار بیت۔ شمے دعانی برکت الحمدللہ پیشی خیر چلا گا یا قسمت کدی۔ یہ ہما ملک مشرف مرتا انگا کیسی چلا گا ہے۔ انگا آئیے پیشی تاریخ پیدا کا، یقین بکا، یہ ہمیں ملک۔ تو گوشگ ء مقصد ایشیں کہ انصاف بہ بیت۔ یا برے تو پورا بیان ایس ایچ او صاحب گوش بداشتیں، چی ما گوشگ ء آئی توکا، ادرا مخلوق گواہ انت۔ من بار بار گوشگ ء کہ ای وڑیں چیزاں عوام دست مکن، قسم ریکارڈنگ ہم گپ موجود انت۔ گستاخی ء مطلب سزا من بیان کو، بلے من گو عوام تئی ذمہ داری نہ انت۔ آنچیں کیس جتا گندے ما خطرناکیں دہشت گرد بہ با۔ دفعہ انچو، دفعہ انچو، دفعہ انچو، یعنی کہ دہشت گرد بنا کر منا پیش کتا۔ یعنی ای پیم، ای میں حال ملک، ای وڑا ملک ترقی کن۔ ملک ترقی تو ہمیں چیزا را گوشے، ہمیں پیما تو ملکا را عروج دیے، ملکا را ترقی دیے۔ آ مرد شمے لاک اپ توکا شما برتو، چون بوتو شما، شمے کسٹڈی توکا چنائیں۔ نو ہمائی وجہ چی شے شما چچو پریشر توکا کہ ہمیں وڑ مردم ملک چلائنی۔ ملک چلانے کے طریقہ ہمیں پیم ہے۔ خدا را ہر چیز بی بی، گاڑی بی بی، موٹر سائیکل بی، آئی اگر تو غلط چلائنے، آ پروشی، وتا پروشی تو ترا پروشی۔ ملکی بلائیں۔ او پدا مئے عوام ء مصیبت چی؟ ما قلمی زوراں، ہمودا لکھاں بارے شر لکھی، بال پن نے زورا قیمت 50 روپی نہیں، مرد سجے کاغذاں خراب کنا، بارے شر لکھی، خطی وشیں، بارے روانی شریں، زبردستیں۔ ارے یک قلمی قیمت 50 روپی، 100 روپی، اینچو چکپ تو کنے، دنیا ءِ چیز تو زورے تو چچو چکپ کنے۔ ارے ظالم ووٹانی ٹیما بالکل چکپ نہ کن، ہر کا بے یک دروگیں گپے بجن، جنتی ووٹا کہ ووٹ منی تئی۔ بابا من ترا 5000 دیں یا ترا کمبئی دیں، ترا ما مطلب اشیں کہ چی دیں۔ بس خلاص، ہمیں مرد 50 برا چکاستگی ہو، 50 برا اشی سرا حکومت بوتا دیستگی، اشی چی باوجود 5 سال وتی زندگی آئی حوالہ کنت۔ اور مخلوق خبر دو نبی، ملا عالم چہ ہچ نہ گوشاں۔ ملا و عالم آر ووٹے ٹیما تو جست کنے، تو ملا و عالم آر ووٹ دیے، ووٹے ٹیما تو آئی ءَ حیثیت دیے؟ نا، نا، رندا پدا گوشی کجے مولوی فضل الرحمان؟ رندا گوشی کجا عالم؟ ملا علماء کجا انت؟ اڑے تو مردمان ہمارا اسمبلی ءَ را دی، ہمودا تئی واسطہ قانون سازی کنت۔ اے ہمودا تئی واسطہ طاقت بنیت۔ تو علماء را دے اگر تئی سرا ای وڑ بوت، لیکن علماء باری تیار نہ بنت، دیندار باری تیار نہ بنت۔ یقین کن گوما یک بلائیں سیاسی بلائیں مردم یا کراچی ءَ گو، گوشی ما چیاں، ما وتی عوام جمع کنگ واسطہ پیسہ لگائنا، زر لگائنا۔ جمعیت ہما جماعت شپ و وقتا اعلان بکن مفتا مخلوق آیا، بلے پدا بھی جمعیت نہ کٹی چہ برز نہ لوٹت۔ اے مسمجھ کہ جمعیت ءَ افراد نہیں، مردم نہیں۔ عمران خان ءِ جلسہ کامیاب بوتگ، دنیا ءِ باجی و باجیاں آتکگاں۔ جمعیت ءِ جلسہ تو یک روچے باجی و باجیاں گندے، صرف ہمیں مردین آدمانی گوما جلسہ آباداں کامیاب بنت۔ تو اگر چیش، اگر جمعیت یا کہ علماء درا تیار بباں کہ ما وتی جنیناں بھی جلسہ کار، مچ ہرچی ملا ظالمانی چار چار جناں۔ چار چار جن والا صرف ہمیں بیان برے کجام جلسہ کجا تک سر بیت۔ آ کہ دو دو آں یک یک آں، چوشی ملا منی خیال نہیں کر یکی نہیں۔ سا اکا پارک بھی اول ساری چی سوری کتا۔ پارک رندا بھی سور ساری کت۔ یہ سجا گوں وتی مطلب جنینا، گوں وتی گواراں، گوں وتی نشاراں بیان قسمیں تو کجام پاکستان گراؤنڈ جاگہ نہ بیت۔ لاہور ءِ مینار ءِ پاکستان ءَ بھی جاگہ نہ بیت۔ لیکن اجبر تو گندے کہ ملک ءِ وزیر اعظم بن نہ بن۔ چیا ادا ہرچی چمانگو چی بی، چمانگو چی سمجھے نہ سمجھے تئی مرضی۔ تو منی عزیز، اے وڑا گڑا چون ملک چلت؟ بایدیں عوام ءِ سرا ملک بچلیت، عوام کے را پسند کنت، عوام کے زورگا راضی انت۔ میں عوام عالمی اتکا کہ ملا ہارا تو دگہ نہ ہمیں کہ مشی گپا جنگا ہوں۔ سمجھتے نا، عبداللہ رحیم چے بلائی، ای وڑی زبان، ای وڑی تی دماغی، تی دماغ توکا زانا بوسا ماں کہ تو ای وڑی سوشل میڈیا توکا بکواس کنے۔ یعنی ترا کمو کے شعور بھی نیست تو۔ انگا جمعہ نیتکا ظالم ساریا چی ترا وتی بنڈورا تی ڈہلک ترا وتی مطلب شے گونے تو ٹیمبانے۔ تو ای حالت مخلوقانی اتکا سر انت۔ اور ای گپا یاد بدار، قرآن چی علماء کدی بھی مطلب اشیں کہ وت قرآن پشتا دور نہ دنت۔ علماء زی ہم گوشتا، مرچی ہم ترا گوشاں، باند ہم گوشاں، ذگری جنازہ بالکل شرکت مسلمان ار اجازت نہیں۔ ذگری ار اگر شوق ہے کہ جنازہ مسلمان بوانا، گونڈے شرطی، اودر چی توبہ بکن، اینی مگا بے، گوشی منا توبہ۔ ما نوں ذگریت تو نور پاک چی توبہ۔ خلاص، اگر متی جنازہ نوانت پدا مارا ملامت کر۔ تو بیا کلمہ و نماز شروع کر، اگر متر جنازہ نہ دا تو ہرچی گوشے بگوش۔ ای حالت توکا پدا متی جنازہ پوشتا، قرآن و حدیث مارا اجازت نہ دا۔ لہذا قرآن چی سرگوزگ کوشش کنگ بے عقلی۔ تو منی عزیزاں، من قرآن آیت شمے دیما ونت کہ وقتی کہ حضرت یوسف علیہ السلام ءِ پتا وقتی، چوشے چکاں وقتی کہ حضرت یوسف، حضرت یعقوب علیہ السلام ءِ چکاں، حضرت یعقوب علیہ السلام ءَ گوشت، ابا یوسف ءَ میں گما را دے۔ وقتی کہ گوشتے شما اودا گورکی موارتی، مختصر کہیں گپا، ابا ما جوانا گورکی وارتی۔ وقتی کہ چکارا برتیش اور اللہ پاک فرمانی عشاء ٹیم بوت اور یہ درو گروگا اتاں، کوکار کنان اتنت۔ پت حیران بوت کہ چکانا چی، چک چو مرچی کوکار آیا۔ جستی کو من چکا شمارا خیر، شما چو کوکار آئے؟ سمجھتے نا، نو قرآن چون وش شرا بیان کتا۔ قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين۔ ابا ما شتگاں لیب و گوازیا، یوسف ءَ را ما وتی سامانانی کرا نادینتا، گرک اتکگ و یوسف ءَ را وارتگی۔ بلے ما راز گوشگاں، بلے تو مارا مئے گپا مطلب اشیں کہ یعنی کہ راست نہ سمجھگا ئے۔ ما راز گوشگاں ای گپا، اور ما بالکل حق و سچ گوشگایاں۔ تو بلے مئے گپا قبول نہ کنے، بلی چہ ما راز گوشگایاں۔ پتا گو کہ گڑا نشانی گوشی پشکیں، پشک سلامت برابر ہونا پورا۔ ای چونی گرکی بوتا منی چکی وارتگ و پشکا ٹپ پر نی، چنگل پر نی، ٹنگ پر نی، بلے چک پشک چہ ہونا پر نی۔ زانتے کہ ہمیشانی کار انت۔ تو چکے گار بوگ حضرت یعقوب چی جست بکن۔ چکے گار بی مردم سرا چی گوزی، تو حضرت یعقوب چی جست کن۔ اللہ پاک فرمانی، یعقوب چکے غما چی انچو بو کہ دوئیں چمانی روشنائی ختم بوتاں، دوئیں چمانی روشنائی خلاص بوتاں۔ سمجھتے نا؟ چکاں گو ابا تو چو گروے تی جند بے بلا ختم بی۔ فرمائیتی، انما اشکو بثی و حزنی الی اللہ، ما اللہ کرا مصلی سرا وتی شکایت کرگو، شمارا چی تکلیف؟ شما چیا منا پریشان کنگا ئے؟ تو حضرت یوسف علیہ السلام غما یک نبی پتی نبی آئی چمانی روک و روشنائی و چمانی نور ختم بوتن، گڑا ما و شما عام مردم کیا؟ تو مردمانی چکاں گار کنے و پدا ہچ حال و احوال نی، تو ای مردم ظاہریں کہ اشانی دل ترک انت۔ کئیوں مردم ہمی غما مرتگ انت، کئیوں مات و کئیوں گوار قبراں شتگ ہمی غمانی توکا۔ تو اگر کاری کنے مردمان سریان بگو، بھئی ایشی سزا حکومت تا اشرا ای سزا داتا، ای سزا جاری بو۔ سمجھتے نا؟ حکومت ای وڑ کنت۔ تو برو سعودیہ بلائیں بلائیں چیز بوگایاں۔ سیاف کے جلات کے گردنا جان لاش حوالہ کم وارثانی۔ آ گوتی حکومت ہچبر ناراض نہیں۔ چہ زاناں میں میتا، میں مردم غلطی کتا بوتا۔ تو ای وڑ نہیں کہ گار بکن و کس صحیح نہیں۔ تو بہرحال وقت من اجازت نہ دیگا ہیں، دعا بکنت کہ اللہ پاک ای معاملہ ہاں، ای پریشانیاں حل بفرمائنت۔ اور خصوصی دعا بکنت کہ اللہ پاک ای جو مصیبتاں، ای پریشانیاں، ای جو بلوچ قوم سرا اللہ پاک درساں ختم بکنات، خلاص بکنات۔ اور بلوچ قومانی ای غم و پریشانی دور بیایت۔ تو بہرحال ای سکیں یک بلائیں غمی کہ بلوچ قوم سرا انت۔ اللہ پاک وت آسانی بکنت اور اشی مزیدیں خرابات، دگہ مزید اشی نقصانات چہ اللہ پاک پوری قوم حفاظت بکنت۔ تو بہرحال عزیزان گرامی خصوصی دعا بکنت۔